بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ پیشرفت ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کڈنی داتگ، گوستگیں سال ءِ پی ایس ڈی پی ءَ بوتگیں کمی گیش دور کنگ بہ باں، پی ایس ڈی پی ءِ پلگاری ءُ مہلوک ءِ شکایت دور کنگ بہ باں۔ سبی ءِ دمگ تلی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ بیران بوتگیں مردم ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار محمد بخش آڑ ءِ نام ءَ بوتگ۔ چہ ایشی ءَ پد اژدری کاروائی کنگ ءُ لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ معذوریں مردمانی شرپداریں مردم جوڑ کنگ ءِ قانون سازی ءِ ضرورت اِنت۔ معذوریں مردمانی چار ءُ گدار سرکار ءِ ذمہ واری اِنت۔ دیمی سال ءَ آہانی واستہ بچت ایر کنگ بیت۔ کوئٹہ ءَ گوستگیں روچ ءَ بوتگیں ہور ءَ پد ساچی ءِ دور گیش بوتگ۔ ساچی ءِ دور ءِ گیش بوگ ءَ پد گیس بیگواہ اِنت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت، یک نیمگے گیس پریشر کم اِنت، دومی نیمگ ءَ بل دو سری پیداک اِنت۔ مستونگ ءَ سارتی ءِ بندات بوگ ءَ گوں سوئی گیس ءِ پریشر سرجم ءَ ہلاس ءُ لین ءِ لوڈشیڈنگ ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ لین ءِ ترمپگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ترندیں سارتی ءَ لین ءُ گیس ءِ بیگواہی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ صحبت پور ءَ معذورانی میان استمانی روچ ءِ درگت ءَ معذوراں وتی حقانی ہاترا زہرشانی کتگ ءُ روانکے کشتگ۔ روانک ءَ معذوراں وتی حقانی ہاترا نعرہ ءُ گام جتگ۔ آہاں لوٹ کتگ کہ مئے حق مارا دئیگ بہ باں۔ جیکب آباد ءَ پرائیویٹ میڈیکل سینٹر ءِ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ چک ءُ مات بوگ ءَ پد زالبول بیران بوتگ۔ میڈیکل سینٹر ءِ انتظامیہ ءِ ہلاپ ءَ کہول ءِ مردماں لاش ایر کتگ، زہرشانی کتگ۔ کہول ءِ مردماں بہتام جتگ، زالبول چک ءُ مات بوگ ءِ واستہ اسپتال ءَ داخل کنگ بوتگ۔ آپریشن ءَ پد طبی کمک نہ رسگ ءِ سبب ءَ آ بیران بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، گران نیادی 70 ماہ ءِ کمیں سطح ءَ سر بوتگ۔ گران نیادی ءِ کم بوگ اے گپ ءِ دلیل اِنت کہ معیشت دیمروی کنگ ءَ اِنت۔ زر مبادلہ ءِ ذخائر 11 ارب ڈالر ءَ برز شتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ، قوم ءِ پلہ مرزی ءَ چہ افواج ملک ءِ ہلاف ہمک ممکن پندل ءَ بے سوب جوڑ کن۔ پاک فوج شعبہ تعلقات عامہ ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ ناروال ءُ سیالکوٹ ءَ ٹریننگ فیلڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف ءِ آمد ءِ سرا کور کمانڈر گوجرانوالہ ءُ آئی جی ٹریننگ ءَ وش اتک کتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ، سیاسی گند ءُ گسڑاں پاکستان ءَ چہ ساپ کنگ ءِ وہد اتکگ۔ پنجاب ءِ صفائی ءِ مربوط نظام مروچی دیم ءَ اتکگ۔ وزیر بلدیات پنجاب محنت ءَ گوں کار کنگ ءَ اِنت۔ 2018 ءَ جب شہباز شریف پنجاب یل داتگ، گڑا آ وہد ءَ اے شریں نظامے بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون علی محمد خان ءَ گوشتگ، مئے سئے لوٹانی پسہ لاشانی دروشم ءَ دئیگ بوتگ اَنت۔ مئے گل ءَ ہم 12 مردمانی بیرانی ءِ ہال داتگ۔ من اے گوشاں تیرگواری پرچا کنگ بوتگ؟ ما پولیس ءُ رینجرز ءَ ہم وتی سرپد بئیں، آ ہم مئے شہید اَنت۔ بارکھان ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءَ یک مردمے بیران، دومی ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی رکنی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ لیویز بنشون ءِ ردا ٹپیاں طبی کمک دئیگ بوتگ، چشکہ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ سانگڑ ءَ 13 سالی جنک ءَ وتا پاہو داتگ، کشتگ۔ بنشون ءِ ردا جنک ءِ مات ءِ گوشگ اِنت کہ میتگ ءِ بچکاں آئی ءِ نازیبا عکس کشتگ ءُ سوشل میڈیا ءَ اپلوڈ کتگ۔ چہ ایشی ءَ منی جنک بلیک میل بوگ ءَ پد اے گام چست کتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ لاش پوسٹ مارٹم ءُ قانونی کارروائی ءِ واستہ تعلقہ اسپتال ٹنڈو آدم ءَ سر کنگ بوتگ۔ گوادر ءَ چیریں ہال ءِ وسیلگ ءَ چہ گوادر ءِ پلیری جاہ ءَ پولیس ءَ سوبمندیں آپریشن کتگ۔ پولیس ءِ نیمگ ءَ چہ پلیری جاہ ءَ چیریں ہال ءِ بنشت ءِ سرا چاپہ جتگ۔ گوادر ءَ کاروائی ءِ نیام ءَ دو عدد آئی ای ڈی، دو ہینڈ گرنیڈ، دو ریموٹ کنٹرول ڈیوائسز، یک ڈیٹونیٹر ءُ یک ریموٹ کنٹرولے برآمد کنگ بوتگ۔ بم ڈسپوزل اسکواڈ ءِ نیمگ ءَ چہ بارودی مواد ناکارہ جوڑ کنگ بوتگ اَنت۔ کہ الیکٹرک لائن ءِ بلانی دار نہ کنگ ءِ سبب ءَ پاکستان ریلوے لائن منقطع کنگ ءِ عمل بندات کتگ۔ کہ الیکٹرک ربالکار ءِ ردا پاکستان ریلوے ءَ بقایا جات ءِ دار نہ کنگ ءِ سرا لائن ءِ فراہمی برجاہ کنگ ممکن نہ اِنت۔ پاکستان ریلوے ءِ 31 کنکشن ءِ سرا واجب الادا بل ءِ رقم 43 کروڑ کلدار اِنت۔ جارانک ءِ ردا پاکستان ءِ ریلوے ءَ لائن ءِ بحالی کنگ ءِ ہاترا زوت ءَ واجب الادا کنگ بہ بنت۔ سرکار ءَ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ موثر کنگ ءِ واستہ نیٹ ءَ مضبوط جوڑ کنگ ءُ صوبہانی نیام ءَ کوآرڈینیشن گہتر کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی زرعی کارانی وزیر محسن نقوی ءِ چیردستی ءَ نیشنل ایکشن پلان ءِ کوآرڈینیشن کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ مزنیں سطح ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ نیشنل کاؤنٹر ٹیررزم اتھارٹی ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ قائدانہ کرد ادا کنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ سائبر کرائم ءَ ہواریں مجرماں سرجمیں وڑا 8 سال ءِ قید ءُ 2 لکھ کلدار ءِ جرمانہ ءِ سزا گوش داشتہ بوتگ۔ آمید گس ءَ جوڈیشل مجسٹریٹ محمد عباس شاہ ءَ اسلام آباد ءَ چہ سیادی ایر کنوکیں مجرم قیصر عارف ءِ سزا گوش داشتگ۔ مجرم ءَ سزا در قانونی گیٹ وے ٹرانسمیشن ایکسچینج ءَ ہوار بوگ ءِ جرم ءِ سبب ءَ گوش داشتگ۔ اے سزا پی ٹی اے ایکٹ 1996 ءَ اے ٹی او 2002 پینل کوڈ ءِ ردا گوش دارگ بوتگ۔